آموزش 10 رقم غذای گیلانی. قسمت 4 کباب ترش. این گازری، فلفل، نمک، مغز گردو، رب انار و پیاز. اول گردو بیشکنم. الان بیشم اما مغز گردو بسرم. الان اما مغز گردو آماده. حالا بیشیم به طرف پیاز. پیاز پوست بکندم. کباب ترش اصلی گیلان نه کوی در نه کشکه. چون که اما گوشت زیاده یه قاشق گاوزری بکنیم. یه نصف قاشق فلفل، یه سر قاشق نمک، رو با آلوشه لازم به مقدار لازم. اینی گونه کباب ترش. برای نم کردن گوشت که به کشکل نزنین. طعم گوشت از میان برو. مزه گوشت همونه که طبیعی باشه.